من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلار ئۈچۈن تەييارلانغان مىپتاھۇل مەنتىق ناملىق دەرس. بۇ دەرسنى ئۆزىمىز تەييارلىدۇق يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلار ئۈچۈن. يېڭىدا مۇشۇ مەنتىق دەرسىگە قەدەم ئالغۇچىلار ئۈچۈن تەييارلانغان. مەنتىق دېگەن، يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا لوگىكا دەپ ئاتىلىدۇ. لوگىكا. ئەمدى بىز بۇ يەردە مەنتىقنىڭكى تەرىپاتلىرىنى بىر قۇر تونۇشۇپ ئۆتەيلى. بۇ كىتابقا مىپتاھۇل مەنتىق دەپ ئىسىم قويۇپ قويدۇم. بىرىنچى، مۇقەددىمەتى ئىلىم. يەنى بۇ بىلىمنىڭكى باشلىنىشتىكى بىر مۇقەددىمىسى. ھەر قانداق بىلىمدە، ھەر قانداق بىلىمنى باشلاشتا 10 خىل نەرسىدىن باشلىنىدۇ. بۇ ھەقتە مۇنداق دېيىلگەن: إن مبادئ كل علم عشرة، الحد والموضوع ثم الثمرة، ونسبته وفضله والواضع، والاسم والاستمداد حكم الشارع، مسائل والبعض بالبعض اكتفى، ومن درى الجميع حاز الشرف دەپ، مۇشۇ بىر شېئىردا مۇشۇ 10 مەبادىئنى، ھەممىنى سۆزلەپ بولغان. ھەر قانداق بىلىمنى باشلىغان ۋاقىتتا 10 خىل ئىشنى سۆزلەپ ئۆتكەندە بۇ ئىلىم كامىل چۈشىنىلىدۇ دەپ. ئاندىن ئەمدى مۇشۇ 10 خىل بىلىمنىڭكى بىرىنچىسى ھەد، بۇ ئىلىمنىڭ تەرىپى. ئىككىنچىسى بۇ ئىلىمنىڭكى ماۋزۇسى، يەنى تەتقىقات ئوبيېكتى. نېمە ھەقتە ئىزدىنىش ئېلىپ بارىدۇ بۇ بىلىم دېگەن. ئۈچىنچى، بۇ بىلىمدىن چىققان سەمەرە، نەتىجە، مېۋىسى، بۇ بىلىمنىڭكى نەتىجىسى، پايدىسى. تۆتىنچىسى، بۇ بىلىمنىڭكى نىسبىتى، قانداق، نېمىگە نىسبەت بېرىدىغانلىقى، كىمگە نىسبەت بېرىدىغانلىقى. بەشىنچىسى، بۇ ئىلىمنىڭ پەزىلىتى. ئالتىنچىسى، بۇ ئىلىمنى كىم يازغان؟ يەتتىنچىسى، بۇ ئىلىمنىڭكى ئىسمى نېمە؟ سەككىزىنچىسى، بۇ ئىلىم نەدىن ئالىدۇ ئۆزىنىڭكى كۈچىنى؟ توققۇزىنچىسى، بۇ ئىلىمنىڭ شەرىئەتتىكى ھۆكمى نېمە؟ 10-سى، بۇ ئىلىمنىڭ مەسىلىلىرى قانداق، قانچە مەسىلىسى بار، مەسىلەن. 10 دانە مەبدە بىلەن باشلىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىلسە، بۇ ئىلىمنى چۈشەنمەك ئاسان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 10نىڭكى ھەممىسى بىلسە بەك ياخشى، ھەممىسىنى بىلەلمىسە، بەزىسىنى بىلسىمۇ، بەزىسى كۇپايە قىلىدۇ. دەپ بىز مۇشۇ يەردە مۇشۇ ئىلىمنىڭكى بەش دانە، بۇ ئىلىم ھەققىدە بەش دانە چۈشەنچىسىنى، مۇشۇ بەش دانە مەبدەنى دەپ سۆز تەييارلىدۇق. بەشى قالغىنىغا كۇپايە قىلىدۇ دەپ. بەك ئۇزىراپ كەتمىسۇن دەپ. بىرىنچىسى، تەرىفۇ ئىلمىل مەنتىق، ئەل ھەددۇ دېگەندىكى ئىلمىي مەنتىقنىڭ تەرىپاتى. ئىلمىي مەنتىق دېگەن، هو آلة قانونية تعصم مراعاتها الذهن عن الخطأ في الفكر. ئىلمىي مەنتىقنىڭ تەرىپى مۇشۇ. ئىلمىي مەنتىق دېگەن ئىنساننىڭ ئېڭىنى خاتالىشىشتىن، يەنى مۇشۇ لوگىكا ئىلمىغا رىئايە قىلىش ئىنساننىڭكى ئېڭىنى خاتالىشىشتىن ساقلايدىغان بىر قانۇنىي بىر ئەسۋاب، قانۇنىي بىر ۋاسىتە، ئەسۋاب. ئىنسان ئەگەردە مۇشۇ بىز تۆۋەندە سۆزلەپ ئۆتىدىغان نىزاملارغا، قائىدە، پىرىنسىپلارغا رىئايە قىلسا، ئۆزىنىڭ زېھنىنى پىكىر، تەپەككۇر يۈرگۈزۈشتە خاتالىقلاردىن ساقلاپ قالىدىغان بىر قانۇن، نىزامنى ئىلمۇل مەنتىق دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئىككىنچىسى، بۇ ئىلىمنىڭ ماۋزۇسى نېمە دېسە، ماۋدۇئۇھۇ، يەنى بۇ ئىلىمدىكى تەتقىقات ئوبيېكتى، مجال بحثه. بۇ ئىلىم نېمە ھەققىدە ئىزدىنىش ئېلىپ بارىدۇ دېسە، بۇ ئىلىم المعلومات التصورية والتصديقية بشرط تنظيمها. ئەمدى مۇشۇ تەسەۋۋۇر ۋە تەستىقتىن ئىبارەت مەلۇماتلار ھەققىدە تەتقىقات ئېلىپ بارىدۇ. مۇشۇ تەسەۋۋۇر بىلەن تەستىقنى رەتلەش شەرتى بىلەن. ئۈچىنچىسى، بۇ ئىلىمنىڭ پايدىسى نېمە؟ بۇ ئىلىمنىڭ پايدىسى نېمە دېسە، بۇ ئىلىمنىڭ پايدىسى، بىرىنچى، توغرا بولغان ماددىنى تاللاش ۋە توغرا بولغان ھەيئەتنى تاللاش. سۆزدىكى توغرا بولغان ماددا دېگەن مەسدەر دېگەن گەپ، مەسىلەن. توغرا بولغان ھەيئەت دېگىنى، يەنى سۆزنىڭ توغرا بولغان شەكلى. يا فېئىل مازى، يا فېئىلى مۇدارى، يا ئۆتكەن زامان پېئىلى، كېلىدىغان زامان پېئىلى، يا ئىسىم پائىل، يا جۈملە ئىسمىيە، ياكى جۈملە خەبەرىيە، يا جۈملە شەرتىيە دېگەندەك توغرا بولغان ھەيئەتنى تاللاش. تۆتىنچى، بۇ ئىلىمدىكى ئىسىملىرىچۇ دېسە، بۇ ئىلىمنىڭ ئىسىملىرى ئىلمۇل مەنتىق دەپ ئاتىلىدۇ، ئىلمۇل مىزان دەپ ئاتىلىدۇ، ئىلمۇل مېيار دەپ ئاتىلىدۇ، خادىمۇل ئۇلۇم دەپ ئاتىلىدۇ. بەشىنچى، بۇ ئىلىمدىكى ئىستىمداد نەدىن كەلگەن؟ بۇ ئىلىم نەدىن كۈچ ئالىدۇ دېسە، ئەقىلدىن. بۇ بىر ئەقلىي بىلىم. ئەمدى بىز مۇشۇ بىزدىكى مەبدەلىرىمىزنى بىردىن-بىردىن تونۇشتۇرۇپ ئۆتەيلى. ئەۋۋەلەن بىز ئىلمۇل مەنتىقنى تەرىپلىگەن ۋاقتىمىزدا هو آلة دېدۇق. آلة دېگىنىمىزدىن يەنە بۇ ئىلىم مەقسەت ئەمەس. ئاساسىي مەقسەت ئەمەس، بەلكى بۇ مەقسەتكە ئېلىپ بارىدىغان بىر ۋاسىتە بەس. ئىككىنچى، قانۇنىيە دېدۇق. قانۇنىيە دېگىنىمىز يەنى قاۋائىدى كۈللىيە، ئومۇمىي قائىدە. يەنى ھەممە ئىلىمگە خىزمەت قىلىدىغان، ئام بولىدىغان ئومۇمىي قائىدە. تعصيم مراعاتها دېدۇق. مۇشۇ ئومۇمىي قائىدىلەرگە رىئايە قىلىش زېھىننى، پىكىردە خاتالىقتىن ساقلايدۇ دېدۇق. يەنى مۇشۇ بىلىمنىڭ قائىدىلىرىنى ئۇيغۇنلاش، تەتبىقلاش نەگە؟ في سائر العلوم. قالغان بىلىملەرگە مۇشۇ بىلىمنىڭ قائىدىلىرىنى تەتبىقلىساق، پەقەت ئۆگىنىپلا قويماي، ئۇنىڭدىن كېيىن زېھىننى پىكىر يۈرگۈزۈشتە خاتالىقتىن، تەپەككۇر قىلىشتىكى خاتالىقتىن ساقلايدۇ. ئەمدى ئىككىنچىسى، بۇ ئىلىمنىڭكى ماۋزۇسى، يەنى مەجالى بەھسى، بۇ ئىلىمنىڭكى ئىزدىنىدىغان ماجالى، ئوبيېكتى. المعلومات التصورية والتصديقية بشرط تنظيمها دېدۇق. يەنى تەسەۋۋۇر ۋە تەستىقنىڭ مەلۇماتلىرى. بۇ تەسەۋۋۇر تەستىقنى رەتلەش شەرتى بىلەن دېدۇق. بۇ گەپ بىر مۇجمەل گەپ. بۇ گەپنىڭ تەپسىلاتى، يەنى هو علم، بۇ ئىلمۇل مەنتىق دېگەن شۇنداق بىر بىلىمكى، يبحث في المعاني الكلية الذهنية. يەنى زېھنىي، بۇ ئادەمنىڭ زېھنىدىكى ئومۇمىي مەنىلەر ھەققىدە تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ. يەنى في كل الأمور العقلية ليس في أمور الخارجية. يەنى ئەقىل، خارىجىي، تاشقىرىدىكى بىر ئەمەلىيەت، تاشقىرىدىكى بىر ئىشلار ھەققىدە ئەمەس، بەلكى ئەقلىي ئىشلارنىڭ ھەممىسى تەتقىقات ئېلىپ بارىدۇ. يەنى الموصلة للكشف عن المجهولات. يەنى بۇندا نامەلۇم نەرسىلەرنى كەشىپ قىلىشقا ئېلىپ بارىدىغان. ما بىرىنچىسى. ب. طريقة التعريف. بۇنى تەرىپنىڭ يولى. هو طريقة التعريف. تەرىپ قىلىشنىڭ يولى. هو يكون جوابا لما هو. تەرىپ دېگەن نېمە؟ تەرىپ دېگەن نېمە دېسە، تەرىپ دېگەن بۇ نېمە دېگەننىڭ جاۋابى بولىدىغان نەرسە. بۇ نېمە بۇ دېسە، بۇ دېگەن بۇنداق نەرسە دەپ جاۋاب بولىدىغان نەرسە تەرىپ دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، بۇنى بىز قانداق رەتلەيمىز؟ رەتلەيمىز دېگەندە، بشرط تنظيمها. تەستىق، تەسەۋۋۇر ۋە تەستىقنى قانداق رەتلەيمىز دېسە، بىرىنچى تەرىپ بىلەن رەتلەيمىز. ئەۋۋەلەن تەرىپ قىلىمىز بۇنى. تەرىپلەيمىز. نېمە ئۇ دېسە، بۇ پالانى، بۇنداق نەرسە دەپ جاۋاب، تەرىپ قىلىش بىلەن بىرىنچى. ئىككىنچى، تەرىقەتۇل ئىستىدلال بىلەن. تەرىقەتۇل ئىستىدلال دېگەن نېمە دېسە، يەنى دەلىل تۇتۇشنىڭ يولى دېگەن. هو يكون جوابا لماذا. تايىپ، بۇ نېمە بۇ دەپ بولغاندىن كېيىن، ئۇنى تەرىپلەپ بولغاندىن كېيىن، بۇ نېمە ئۈچۈن مۇنداق؟ بۇ نېمە ئۈچۈن، نېمىشقا مۇنداق دېسە، بۇنىڭ ئۈچۈن مۇنداق دېسە، بۇ تەرىقەتۇل ئىستىدلال. مۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇنداق دېسەك، بۇ دەلىل تۇتۇش يولى. ئۈچىنچى، وطريقة تنظيم المباحث. شۇ ۋاقىتتىكى مەبھەسلەرنى تەكشۈرۈش، تەتقىقاتلىرىنى رەتلەش يولى بولسا، هو يكون جوابا لكيف وصلت. ئەمدى تەرىپلەپ بولغاندىن كېيىن بىر نەرسىنى، ئۇنىڭ كەينىدىن ئۇ نېمە ئۈچۈن ئانداقلىقىنى دەپ بېرىپ بولغاندىن كېيىن، بىرسى، سىز بۇ نەتىجىگە قانداق يەتتىڭىز؟ بۇ قانداق قىلىپ تەرىپلەپ، قانداق قىلىپ بۇ دەلىللەرنى توپلاپ، يەكۈن چىقاردىڭىز، قانداق يەتتىڭىز مۇشۇ نەتىجىگە دەپ سوئال سورىسا، ئۇنىڭغا بېرىلىدىغان جاۋاب، مەن مۇنداق، مۇنداق قىلدىم، ئۇنىڭ كەينىدىن مۇنداق قىلدىم، ئۇنىڭ كەينىدىن مۇنداق قىلدىم دەپ، ئۆزىنىڭكى كىتابىنىڭكى ئىش قىلىش جەريانىنى سۆزلەپ بېرىش، بۇ تەرىقەتۇ تەنزىمىل مەباھىس. مۇشۇ ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەسەۋۋۇرات، تەستىقاتنى رەتلەش شەرتلىرىنى دېگەن مۇشۇ ئۈچ خىل نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۈچىنچى، بىز فائدەتۇھۇ، بۇ ئىلىمنىڭ پايدىسى دېگەندە ئىختىيارۇل ماددە. ماددە، توغرا بولغان ماددىنى تاللاش دېدۇق. يەنى ئىختىيارۇل مەلۇمات، مەسىلەن، مەلۇماتلارنى تاللاش ئەۋۋەلەن. كەررەملى، مەسىلەن، مەسچىت بىنا قىلىش ئۈچۈن، ئۆي بىنا قىلىش ئۈچۈن قۇمنى، سېمونتنى تاللىغاندەك، مەسىلەن. ۋەل مەسادىر فىل ئەفئال، فېئىللاردىكى مەسدەرلەرنى تاللاش، مەسىلەن. ۋەل ھەيئە، ھەيئەتنى تاللاش دېدۇق. توغرا بولغان ھەيئەت دېگەن، يەنى تەرتىبىل مەلۇمات. مەلۇماتلارنى توغرا رەتلەش. مەسىلەن، كەچەكنىڭ، مەسچىتنىڭ بىر ئۆي دېسەك، ئۆينىڭكى شەكىللىرى، قانداق شەكىلدە سالىمىز دېگەندەك توغرا شەكىلدە تاللاش، مەسىلەن. پېئىلدا، مەسىلەن، مادى، مۇدارى، مەسىلەن، توغرا بولغان. يەنى، تېخىمۇ ئاددىيلاشساق، مەسىلەن، بىز ئىزا قۇلنا، ئەل ئىنسانۇ ھادىس. ئىنسان دېگەن يېڭىدىن پەيدا بولغان نەرسە دېسەك، ۋە كۇللۇ ھادىسىن يەھتاجۇ لى مۇھدىس. ھەر قانداق يېڭىدىن پەيدا بولغان نەرسە بىر پەيدا قىلغۇچىغا موھتاج بولىدۇ دېسەك، بۇ چاغدا خۇلاسە، يەنى نەتىجە، نەتىجە، فەل ئىنسانۇ يەھتاجۇ لى مۇھدىس. ئىنسان بىر پەيدا قىلغۇچىغا موھتاج بولىدۇ دېگەن نەتىجە چىقىدۇ. بىز بەشتىكى ئىنسان دېگەندىكى، ئەل ئىنسانۇ ھادىس دېگەندىكى باش بۆلىكىنى ئالىمىز. ۋە كۇللۇ ھادىسىن يەھتاجۇ لى مۇھدىس دېگەندىكى ئاخىر بۆلەكنى ئالىمىز. يەنى ئەل ئىنسانۇ يەھتاجۇ لى مۇھدىس نەتىجە. دېمەك، بۇ يەردە فەن نەتىجەتۇ سەھىھەتۇن. بۇ يەردىكى نەتىجە توغرا. نېمىشقا؟ لىسىھھەتىل ماددەتى ۋەل ھەيئە. بۇ يەردىكى ماددە ۋە ھەيئە توغرا بولغانلىقى ئۈچۈن. يەنى بۇ يەردىكى بىزنىڭ تاللىغان ماددا سۆزىنىڭكى ماددىسى، مەسدار ۋە ھەيئە سۆزىنىڭ شەكلى توغرا بولغانلىقى ئۈچۈن. بۇنىڭ تەپسىلاتىنى كېيىنكى دەرسلەردە ئالدىن چۈشىنىۋالىسىلەر. دېمەك، مىسال كەلتۈرۈپ قويدۇق. ۋە ئىزا قۇلنا، ئەگەر بىز ئاللاھۇ مەۋجۇدۇن ۋە كۇللۇ مەۋجۇدىن يەفتەقىرۇ ئىلا ئىللە دېسەك، فەللاھۇ يەفتەقىرۇ ئىلا ئىللە دېسەك، مەسىلەن، ئاللا تائالا باردۇر. ھەر قانداق بار نەرسە بىر ئىللەتكە، ئۇنىڭ بار بولۇش ئۈچۈن بىر ئىللەتكە موھتاج بولىدۇ. ئانداق بولغاندا ئاللا تائالا بىر ئىللەتكە موھتاج دېسەك، بۇ تەبىئىي خاتا. يەنى بىر لىمۇجىد، ئىللەت دېگەن گەپ بىر بار بولۇشنىڭ بىر سەۋەبىگە موھتاج دېسەك، فەن نەتىجەتۇ خاتىئە. بۇ يەردە نەتىجە خاتا. نېمىشقا؟ لىخاتائىل ماددە. بىز خاتا، ماددىنى دەسلەپتە خاتا تاللىدۇق. سۆزنىڭ تومۇرى خاتا تاللانغان. مەئە ئەننەل ھەيئەتە سەھىھە. بۇ سۆزنىڭكى ھەيئىتى، شەكلى توغرا بولغان بىلەن ماددا، سۆزنىڭ مەزمۇنى دېگەن گەپ، ماددىدىكى ئاساسىي مەزمۇن خاتا بولغانلىقى ئۈچۈن خاتا. ۋە ئىزا قۇلنا لا شەيئە مىنەل ئىنسانى بىجاماد ۋە لا شەيئە مىنەل جامادى بىمۇتەھەررىك، ئەننەتىجە لا شەيئە مىنەل ئىنسانى بىمۇتەھەررىك دېسەك، بىز ئىنساندىن جانسىز نەرسە يوق. ۋە جانسىز نەرسىدىن ھەرىكەتلىك، مىدىرلايدىغان نەرسە يوق. لا شەيئە مىنەل ئىنسانى بىمۇتەھەررىك. ئانداق بولغاندا ئىنساندىن ھەرىكەتلىنىدىغان نەرسە يوق دېگەن نەتىجە چىقىدۇ بۇنىڭدا. بۇنىڭدا ئەسلى لا شەيئە مىنەل ئىنسانى بىجاماد دېسەك، ئىنساندىن جانلىق نەرسە يوق، جانسىز نەرسە يوق دېسە، دېدۇق. توغرا، گەپ توغرا. ئىنسان دېگەن جاماد ئەمەس. تاش چالمىغا ئوخشىمايدۇ. ۋە لا شەيئە مىنەل جامادى بىمۇتەھەررىك. تاش چالمىلاردىن مىدىرلايدىغان نەرسە يوق دېسەك، ئۆزى ھەرىكەت قىلىدىغان نەرسە يوق دېسەك، بۇمۇ توغرا، بۇ گەپمۇ توغرا. لېكىن نەتىجە قانداق چىقتى؟ لا شەيئە مىنەل ئىنسانى بىمۇتەھەررىك. ئىنساندىن مىدىرلايدىغان نەرسە يوق، ئۆزى خالاپ مىدىرلايدىغان نەرسە يوق دېدۇق. بۇ چاغدا نەتىجە خاتا چىقتى. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە بولمىسا ئىككى گەپ توغرا. لا شەيئە مىنەل ئىنسانى بىجاماد دېگەنمۇ توغرا، ۋە لا شەيئە مىنەل جامادى بىمۇتەھەررىكمۇ توغرا. نېمە ئۈچۈن نەتىجە خاتا چىقتى دېسە، فەن نەتىجەتۇ خاتىئە، بۇ يەردە نەتىجە خاتا. نېمىشقا؟ لىخاتائىل ھەيئە. بۇنىڭدا ھەيئەت خاتا، سۆزنىڭ شەكلى خاتا. مۇشۇ جۈملىنى، مۇشۇ مەسائىللەرنى، قەزىيەنى بىزنىڭكى رەتلەشتىكى، رەتلەش شەكلى خاتا. مەئە ئەننەل ماددەتە سەھىھ، ماددا توغرا. يەنى بۇ سۆزنىڭ مەزمۇنى توغرا. بۇ يەردىكى قەزىيەنىڭكى ماددىسى توغرا، لېكىن ھەيئىتى خاتا بولۇپ قالغانلىقى ئۈچۈن خاتا نەتىجە چىقتى. لەۋ قالە، ئەگەر مۇنداق دېگەن بولسا، مەسىلەن، لا شەيئە مىنەل ئىنسانى بىجاماد ۋە كۇللۇ جامادىن لەيسە بىمۇتەھەررىك. ئىنساندىن جانسىز نەرسە يوق، يەنى جاماد، جامادات يوق. ۋە ھەر قانداق جامادات ھەرىكەت قىلغۇچى ئەمەس، ئۇ چاغدا ئۇندىن چىقىدىغان نەتىجە، فلا شيء من الإنسان ليس بمتحرك دېگەن مەنە چىقاتتى. يەنى ئىنساندىن ئۆزى خالاپ ھەرىكەت قىلمايدىغان نەرسە يوق دېسە، كان صحيحا. بۇ توغرا بولاتتى، نەتىجىمۇ توغرا چىقاتتى. نېمىشقا؟ لصحة المادة والهيئة. ماددىمۇ توغرا، ھەيئەتمۇ توغرا بولغانلىقى ئۈچۈن. ھە. ئەمدى بۇ نېمىشقا بۇ ماددا مۇنداق بولسا توغرا بولىدۇ، نېمىشقا خاتا بولىدۇ دېگەننى كېيىنكى دەرسىمىزدە ئالدىرىماي بىلىسىلەر. وإذا قلنا، ۋە بىز مەسىلەن، لا شيء من الموجود بمتحرك ولا شيء من المتحرك بإنسان دېسەك مەسىلەن. بۇ چاغدا نەتىجە فلا شيء من الموجود بإنسان دېگەن گەپ چىقىدۇ. يەنى بار نەرسىدىن ھەرىكەت قىلمايدىغان نەرسە يوق. لا شيء من الموجود بمتحرك. بار نەرسىدىن ھەرىكەتلىك نەرسە يوق، ھەرىكەت قىلىدىغان نەرسە يوق. ولا شيء من المتحرك بإنسان. ھەرىكەت قىلىدىغان نەرسىدىن ئىنسان يوق دېسەك، بۇ چاغدا نەتىجە فلا شيء من الموجود بإنسان. بار نەرسىدىن ئىنسان يوق دېگەن گەپ چىقىدۇ. يكون خطأ، بۇ خاتا. نېمىشقا؟ بۇ يەردە ماددىمۇ خاتا، ھەيئەتمۇ خاتا. گەپتىكى دەسلەپتە لا شيء من الموجود بمتحرك دېگەن گەپنىڭ ئۆزى خاتا. بار نەرسىدىن ھەرىكەت نەرسە يوق دېگەن گەپ خاتا. بار نەرسە دېگەندىن ئۆزى ھەرىكەت قىلىدىغان نەرسە بار، ھەرىكەت قىلمايدىغان جانسىز نەرسىلەر بار. ولا شيء من المتحرك بإنسان، بۇمۇ خاتا. ھەرىكەت قىلىدىغان نەرسە ئىچىدە ئىنسان يوق دېسە، ئىنسان دېگەن ھەرىكەت قىلىدۇ، تەبىئىي خاتا. شۇ سەۋەبتىن بۇنىڭكى نېمىسىمۇ خاتا. سالەپتىن ئىككىسى بىر يەرگە كەپ قالدى. ئەسلى سالەپ جۈزئىيەنىڭ ئىككىسى بىر يەرگە كەپ قالسا خاتا چىقىدۇ. بىر سالەپ جۈزئىيە بولسا، بىر سالەپ كۈللىيە بولۇشى كېرەك. ئۇنداقمۇ بولمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇلار ھەممىسى خاتا بولۇپ قالدى. ھەيئىتىمۇ خاتا، ماددىسىمۇ خاتا بولۇپ قالدى. ئەمدى بۇ كاللاڭلار قاتۇرسا، سىلەر بۇ دەرس قىيىنمىگىدە قالماڭ. بۇنى مەن مىسال ئۈچۈن دەپ بەردىم. كېيىن ئاستا-ئاستا چۈشەنگەندىن چۈشىنىسىلەر. ھازىر بۇ دەرسنىڭ ئاخىرى سىلەر چۈشەندۈرۈش ئۈچۈن پەقەتلا مىسال كەلتۈرۈپ قويدۇق. ماددا بىلەن ھەيئەت دېگەننىڭكى رەتلەش قانداق بولسا بولىدىغانلىقىنى، قانداق بولسا بولمايدىغانلىقى ھەققىدە. تۆتىنچى، بۇ ئىسىملىرى ئىلمۇل مەنتىق، ئىلمۇل مىزان، ئىلمۇل مېيار، خادىمىل ئۇلۇم دېدۇق. بەشىنچىسى، بۇ ئىلىمنىڭ ئىستىمدادى ئەقىل، يەنى ئەقلىي بىلىم دېدۇق. مانا بۈگۈنكى دەرسىمىز شۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.